کەمێک لەمەوبەر هەواڵێکی بەپەلەمان پێگەیشت، دیارە تورکیا تۆپبارانی نزیک گوندی سەرگەلی کردووە، اینجا هاوڵاتیەک لەوێ بریندار بووە. ئێستا حەیدەر دۆسکی پەیامنێری ڕووداو چۆتە بەردەم نەخۆشخانە بزانی تەندروستی و هاوڵاتیە چۆنە. حەیدەر سڵاو لێبێ، دۆخی ئەو هاوڵاتیە کە بریندار بووە چۆنە؟ زانا سڵاو لەوە ژی بن بەریا چم بێژم بیستێکی ئەو بریندارەینا نەخۆشخانە هەوار هاتنە دهۆکێ وەکو چارەسەریا پێدوی بۆ تێدەدان ji ber ku êvariyeka direng بریندار ببوو توپخانەیە تورکیا ئەو کارگەیە بژم کارگەیا بلوکایە لەسەر 5 کیلومتران ji ڕۆژهەلاتێ ئامێدی دویرە یەک ji wan gencan yên ku ew بریندارە ji کارگehê îna نەخۆشخانە ئامێدی پشت را îna ya دهۆکێ کاک محەممەد خود گەرمە دا ez xwazim ew dete diyarîn کاک محەممەد ev بریندار بوو کا تو بوومە ناو و جدایک بووە وی خێزاندارە خەلکی کیوە تو بوومە بدە دیار کرد. براو دەمتە باشتر ev خەلکی ڕۆژاوای کوردستانە خەلکی حەلەبێ گوندê سەرگەلê ئۆکنجیە ev 10 ساڵە 14 ساڵە لوێرێ چیتە وێرێ شول کردن کارگەها معمەلە یا بلوکا یا قێری هەمیشتە ev kê vorî saet سێ بوو ez wek seredon çûbûme gundî ez xwe jî xelkê dûkê me setgemê sê çar topek rexêl dewrûberê معمەلê dan hindek ji nav معمەلê dan em gehiştînê me birîndar îna Amêdiye Amêdiye dîv da me hewaleyê Dihokê kir me bi xwe gehande Dihokê û Nuke rewşawiya çawa ye? Baştir elhamdülillah pêdivî emeliyatê hebe ji heta doktor tê emeliyat kir. Yani serxuye bû serxuye elhamdülillah serxuye baz car sojme çûye pê ra حتی دکتور تێت عملیات یا بێژە کانکی ناوی چه خێزاندار ev ناوی محەممەد محەممەد حەمید خێزاندار عمرê 29 ساڵە. خێزانەوەی ji هەر وێرە ئۆکنجیە؟ خێزانەوەی ji her gundê sergel ئۆکنجیە بەلێ. باشە ez ez bijim ev êkem caret nava kargehê xwe tête ew ê dikirin bête topbaran kirin. Xwedê mala min li Dihokê ez nabînim ka çaye bas با یەکەم carە معمل خۆ tête topbaran kirin bas dewrûberê tê her tête dombaran kirin çünkü ya nêzîkî gundê sergelê gundê sergelê jî hema metrisek mezin da nav da یا جیویا خودی و او برادری دی خلکی گوندی بخویه کاتو کاتوش ما خو بیت او زانیار تو ده باشتر بومه بیجی دورو برد گوندی سرگله وی سنوری وی مجه کفنه مجه دورا بره گاره یا نهل بردوام تنه تو باران کرد وکو کارگه خود چه مسئله افجارات تو باران هبونه هجت کارگر کردستانه یعنی معملات تو باران کردن کرکار تو باران کردن نه کار کرد پیاگه آن جویره نه به هجت هنده و هر خود ترکیه شویری دیرن یا شویری دیرن بناباچیای یعنی پشت گنده سرگله یعنی نزدیک 9 کیلومتر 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 و هر دی سال ربيع الهندوف سلام معمله 5 متر ربيع الهندوف سلام معمله باش باش gelek gelek تو گل بوی اوه دوش خلکی وی دوره بوی نه وک واده دیار کنه و یکم جاره نوا کارگه خدا بردوام دورو برت کارگه دورو برت وی گوندی وی رو بریت هنه بردمان کردن جبر کو دوراتی خالن ترکیه لوی سنوری حتی وی کارگه وک وانده دیار کنه 1 کیلومتر اوه بریندار بو پیدیب نشتگریت نوا نخوشخانه هوار هاتنه دا وکو وانده دیار کن روشوای جیگیر خلکی حلبه وکو دایگه و 10 سال الویرا کنجبو تمنوی 29 سال خزان داره حەیدەر دەست خۆش بێ سوپاس بۆ زانیاریەکانت.